أسلا هجي اندالن ودى سبا من عمل من هون سووش عرب الدين نقدل فوسنا من يان ناوكم انداغات عمي بمحكلو فود بوزنيك ببالنا قرال تامم ستامم ودى هوسبيتال راك وسدوين ودى تملكاتو تشاكين ባለፈው ሳምንት በክፍለ አንድ ቆይታችን ከባለ ብዙ ታሪክ ባለቤት ኮኑት ከአቶ አሰፋ ደፍርስ ጋር የልጅነት የወጣትነት የቤተሰብ ሁኔታ የትምርትና የሥራ ሁኔታቸው እሳቸው በአካል የነበሩበት የነዋለልኝ የኢትዮጵያ የአውሮፕላን ጠለፋ ታሪክ ከአጼ ኃይለ ሥላሴ ዘመነ መንግስት ከንጉሰ ነገስቱ ጋር ስለተገናኙበት መልካም አጋጣሚዎች እንዲሁም በደርግ ጊዜ ስላሳለፉት የህይወት ውጣ ውረድ እንዲሁም ከ40 ዓመታት የስደት ታሪክ እስካሁናዊ ጊዜያቸው አወጋን ስለቀረ ጊዜያቸው ለሌሎች ስላሳለፉት የህይወት ውጣ ውረድ የቀረን ልንጫወት በክፍል 2 ቆይታ ሊያወጉን ከአናርጅናው ጋር መንበር በክብር ሰይመናቸዋል ሰናይ ጊዜ አናርጅናው ጋር አናርጅናው ጋር አናርጅናው ጋር አናርጅናው ጋር ለትንሽ ጊዜ ብሔራ አብትልማት ሰራው ከዚያ በኋላ መውጣት እንደነበረብኝ አውቅ ነበር ለመውጣት እግዚአብሔር ረዳኝ ወጣው ከወጣው በኋላ ደግሞ ካንዳ ስሮሮ በኋላ ልጆችን ቤተሰብን አሰጣው በዚያው ቀረው የወጣሁት በ1975 በፈረንጆች 75 ዓመተ ምህረት ነው ከዚያ በኋላ እዚያ ኖርኩኝ እና ወዲጄ አይደለም ሀገሬ መልቀቅ ፈልጌ ሳይሆን በየቀኑ የሚደረገው ነገር የሚደረገው ግፊት መስራት ካልቻልክ ምንም ማድረግ አትችልም ትቼ ንብረቴን ሁሉ ትቼ ነው የሄድኩት አው ልክ በብሔራዊ ትልማት አንድ ቦታ ሰጥቶኝ ስሰራ ደጃዝማች ክፍሌ ዳዲ እርሻ ነበረ ወደ ከናዝሬትና ወደ ሶደሬ መንገድ ላይ እዚያ ላይ አቶ ይስሐቅ ክፍሌን የገዛ ዘበኛው ሲያጉላላው ይሁንና ያንን ዘበኛ ለምን ታጉላላለ ብዬ ተቆጣሁ ከስራ አባረርኩት በኋላ ዘማች ተማሪዎች መጡ ከወታደር ጋር ነው የመጡት እንዲያዛሉ እኔ እንደዚህ በቀላል ሚያዝ አይደለም መሳሪያም ነበር ያን ወታደር አንተ ከኔ በኋላ ነው መሳሪያ ተማርኩ ድራሽ ነው ማጣፋ ስለው ተማሪዎቹም እንደዚህም ጠፉ ከዛ አንድ ቀን ሳላስብ አቶ ተስፋዬ ቡሸን ኮሎኔል ተክሩ የሚባሉ ሰዎች እርሻን ጎበኛለን ብለው መጡ ጉብኝቱ ላይ አታለኝ እኔ ጋር ከደረሱ በኋላ በወታደር ያዙኝ እና አሰሩኝ ከዚያ አስረው አሰላ ወሰዱኝ አሰላ አይደል መጀመሪያ ዴራ ወሰዱኝ ዴራ ወሰዱኝ ከአንድ ነፍሰ ገዳይ ጋር እንደ አንድ ጠባብ ቤት ውስጥ 3 ቀን አሳደሩኝ ከሶስት ቀን በኋላ ደግሞ አሰላ ወሰዱኝ አሰላ ሄጄ እንዳለን ወደ 70 ምናምን ምን ሆን ሰዎች አርብ እንድንገደል ተወስኗል እኛ እናውቅም እንዳጋጣሚ በመሐከሉ ፉድ ፖይዝኒንግ የሚባል ነገር አለ ታመምኩ ስታመም ወደ ሆስፒታል ላክ ወሰዱኝ ሆስፒታል ሲሄድ አንድ ዩጎዝላቪያን ዶክተር ድሬዳዋ የነበረ ሁሉ ጊዜ በየሳምንቱ 10 እንቁላል በየቀኑ 1 ሊትር ወተት ሰጠው ነበር በነዛ ያየኝ በጣም ደስ አለው እንዴት አንተ ተተሰራላለ አስገባኝና አሳስረኝ ዘበኛ እየጠበቀኝ እነሱ አርብ ለመገደል ስለነበረ መጥተው ሐሙስ ለታጣት ወታደሮቹ ሊወስዱኝ ሲፈልጉ አይሄድም አላቸው እሱ እንግዲህ ኮሙኒስት ሀገር ሰው ስለሆነ ይከበራል እሱ ያለው ነው የሚከበረው እኔ ቀረው ሌሎች 69 ሰዎች ተገደሉ ሰኞ ከሆስፒታል ወጥቼ እዚያ ሲሄድ ሬሳቸው እዚያ ባህር ዛፍ ስር ተረፍፏል በኋላ ወስዶ አሳዩኝ አይ ከአሁን ወዲያ በቃ የኔም ተራ አሁን ነው እያልኩ ሳስብ በኋላ ሻለቃ ክፍሌና ሻለቃ ሞክሪያ በራ የሚባሉ መጡ የፖሊስ ሻለቆች ናቸው እና ይዘውኝ አዲስ አበባ ትሄዳላሉ ይዘውኝ መጡ ሲያመጡኝ በእውነቱ ከሆነ መንገድ ደርሶ እኔ ወዳጅነታቸውን አረስቻለሁ ጓደኞቼም ነበሩ መንገድ ላይ ሊገሉኝ ነው ምን አባታቸው አንዳቸውን ይዤ ሞታለሁ እያልኩ
ወላመጡ ናዝሬት ጋብዙኝ ከዛ ቤት ያመጡኝና ቤት ያይተውኝ ከዛ በኋላ እና እግዚአብሔር መስከን ተፈጠው ከዛ በኋላ በቃ ወሰንኩ ከኢትዮጵያ ለመውጣት አሰብኩበት ዘዴ አዘጋጀሁ ምናምን አልኩና አንድ ጽሑፍ አዘጋጀ ነበር ያ ጽሑፍ ተነበበ ጥሩ ሆነ በዚያ ምክንያት ብዙ ስብሰባ ተደረገ ምን ተባለ ያ ጽሑፍ ረዳኝ በዚያ ምክንያት ወጣሁ በዚያው ቀረሁ ለንደን 3 አመት ቆየሁ ለንደን መጀመሪያ ከለንደን እንደገባ ወደ አሜሪካ ሄድኩኝ ከአሜሪካ ልጅ ቤተሰብ የሚወጡበትን መንገድ ፈጥሬ ስመጣ የመን መጥቼ ለነሱ ቪዛ ወደዚህ ልኬ ሊሄዱ ሄድን የመን ስንደርስ ለአሜሪካን ቪዛ ሰጡኝ ብላቸው አሜሪካኖች ከለከሉኝ ያ ወዳጅነት ሁሉ ተረስቶ በቃ ከለከሉኝ ሲከለከሉኝ የእንግሊዝ ካውንስለር ሰጠኝ ቪዛ ሄድንና እንግሊዝ ሀገር 3 አመት ቆየው በ3 አመት ውስጥ ስራ ፈጠርኩ የራሴን ስራ እዛ ጉድጉድ ስል አሁን ታወቅኩ በኋላ ራሴ ደብዳቤ ጽፌ ቪዛ ሰጡት ብዬ ስጽፍላቸው መልቲፕል ቪዛ ይባላል መመላለስ የሚችልበት እሱን ሰጡኝ አሜሪካ ሄድኩ አሜሪካ ከደረስኩ በኋላ እንደገና ቤተሰቤ ወደዚያ እንድመለስ አደረግኩና ወደ አሜሪካ ገባሁ እና ብዙ ነው መንገድ ጭቅጭቁ ታሪኩ ውጣ ውረዱ ብዙ ነው እንደ ባጭር ባጭሩ እያደረግኩ ነው ያን ጊዜኛ ስንሄድ ሁሉም እንደ ለኑሮ ነው የሚሯሯጠው እንጂ ደርግን እንጣል የሚል ሀሳብ አልነበረም የመጀመሪያ ስደተኞች የመጡት በብዛት እኔ ያለሁበት ከተማ ሳንወዜ ይባላል እዚያ ነው የመጡት ሲመጡ ብዙ ወደ ልመና ወደ ዌልፌር እንዳይሄዱ ብዙዎቹን መኪና እየተከራየው መኪና ማንዳት ምናምን አስተመረ ስራ የሚይዙበትን መንገድ ፈለግ ፍራስ ያስኳቸው ብዙዎቹን እና ከኔ ጋር ጓደኞች አሉኝ እነኛ ጓደኞቼ ጋራ ሆኜ እነኚህ ልጆች ስራ ሲያዘን በደም ስራ እንደማይናቅ አስተማርናቸው በዚያ በኩል በዚያ እንዳለው አሁን የፖለቲካ ሁሉ ሳይ ምን ሁሉ ጸጥ ብሏል ስለዚህ የኢትዮጵያ ህብረት የሚባል ነገር አቋቋምኩኝ እና በዚያ በህብረቱ ሰው ማሰባሰብ ጀመርኩ ከብዙ ሀገር ከቴክሳስ ከዋሽንግተን ዲሲ ከያለበት ብዙ ሰዎች አመጣው ያልኩ የተረዳዳው ሲሄድ መጨረሻ ላይ እና በተወደድ ዘውዴ ገብረህይወትን እና ደጃዝማች ዘውዴ ገብረስላሴን እና ኮሎኔል አለማየሁ አስፋው እነኚህን የመሳሰሉትን ያለውበት ከተማ በገንዘቤ ነው ከፍዬ አመጣኋቸው ስብሰባ ተደረገ ቀጥሎ አሁን አሜሪካኖቹ የእኛን ስብሰባ ሲያዩ የጥሩ ስብሰባ ይሆናል ብለው አሁን እንግዲህ ይሄ ከሆነ ለምን ውጭ ሀገር እኛ አሜሪካ ነገር ከሆንክ አሜሪካ ነገር አዘጋጅተ ምናምን ማለቱ ከባድ ነው እና ውጭ ሀገር አዘጋጃሉኝ እሺ ተባለ አደራሽ ምናምን እነሱ ተከራዩልኝ ቶሮንቶ ካናዳ ስብሰባ ተደረገ ወደ 1000 የሚሆን ሰው መጣ ከዚያ በኋላ እኛ ስንበረታታ ሁሉም ተበረታታ ተነሳ ከዚያ ኢዳቅ የሚባል ድርጅት ተቋቋመ ኢዳቅ ድርጅት እንደተቋቋመ ትንሽ ቆይተው እሱኑ ተከታትለው ነው እና ኃይሉ ሻውልም መጡ እና አሁን በኋላ ደግሞ አሁን ብርሃኑ ነጋ የምትሉት እሱም መጣ መሰለኝ መጣላ እና እነኚህ ሁሉ ተሰባሰቡ በቃ ቋቋመን አቋቋምን በኋላ እኔ በየሴኔተሩ በየኮንግረስ ቤቱ ሄዳለሁኝ አንዳንድ የአሜሪካን ፕሬዚደንቶችን ማውቅ ነበር አገኛቸዋለሁ በዚያ ተበረታታን እዚህ ደረጃ ደረስነው ካደረስን በኋላ ግን እነመለሰ መጡ እነመለሰ
زناوي نزناوين باسبورت كالكلو أشونا بركومنس توش أشوا ثبلو كونغرس من منو تامي بالال لسونا غيره فيزا ستو تنيني عندما تكن يعاق نصب سبعة درجات من عمري على سنة بعد أمو دي أودين اللي برق زيس كألف نصوص كأو درس ترى شون يقولوا كن يعاق نبرو بحالا عندك نصب سبعة لاي نصونا شو سب سبيو شو ناس النمطة أجرشون زارشون يتن أجرشوا عليه تي من دون بال بيرشون إثيوبيا نو جمن بيرا الله أركونا كمل سكرت الله وعلى عندك أنا ما تعرف تجاب سنجنا عندي مالتي نو منام بلو أبا بلعي طول ما لنا كويان وعلى نعم سب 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 على أمريكان وشان جزين نملة سا يعني على أكمل نبرة شو النملة سنة تكالا شو كنا نتكالا سقبو منامين نبر ما جرى شالاي النسو بزو بوليتيكا زي الله شنو بوليتيكا لاوكم أني بقول نبيتي بعدين تنجي بوليتيكا أيديوم مال نبرة يعني من دوي باعري ست تكابا ميلنا أني ما هو بيزنس نو أني ما هو كورشانو بحالا النسو ميت أنا كروهدو إنيام من تنادر رجن وعلى سيد ديبارتمنت كل تاچن إنهم سب سبعة ترون إنيان النملسن أراد تنيافوك إنيان مستنيافوك ترتو أنجا جرون النا أهون لندن سب سبعة نورال تبال ترون سب سبعة نور سبال نيرالن سنت كزنت كنه بوالا دمو أمريكانو تغلبتو مسلين سب سبعة ولا مي كافلوت كإثيوبيا مي ماتو تي بوليتكا سوتشنا يملس سوتش بيشا من دونو مي بالوت زرا إتي بي إل إف بيشا ناتشونجي نانته وتشي وتشي ولا تشونو متسامو تالو تي بعجز أغيرا تشون وتشي أنسامم على هدي مالنا نكرن كرن نسون تساك كارلا تشو تسابا سبو يماتو تم كنيا كارتو يماتو تم نجوا على الملون برا لاس جبواتهم، أني وياي مش أرشا لاي يا هو إنما لسا، وده تجيب أجبو إن تصفيدين كا وده زيا وده تصفيدين كا إن أشاعري قلتو، كدنا وده تنجبو إنيام نزيو كرنا، تاريخو بزونو بزيا نثنو يهونو، يعني جزي بزوت أتعلل. إثيوبيا وملنو يا تلل يا ماكل لأننا إثيوبيا كونه من على لأنه بوالا كجبو ولا يراسا تشوم من غيري أزوا هون تلاتونن يهونو نوك زيرستا تشوا إندن سنجابا على سرهم إنين على سرهم ما تليست أني جباو سجابا مريلي مجلسه غابزونيال شارتهم غابزونات سرام investors in the world are not able to do it. Because they are not able to do it. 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 نازي غبان يهونا سلولتا الكوتن مجمر كوت بنا سوكزينو ونجين يجمر كوت ونجين مجمر كوت بنا سوكزينو كزي ابو هالا دمو ليلا انفسر عمدتاو ايه قوشي ميبالو النقر لما سراتو ده 500 مليون دالرس نا عمدتاو 500 مليون دالرس عمد اتشي ناقيتا نقوديسي بالو وهيدن بزوبوتا بات أمي قبلونا بفقر تانو تاج لين للن جن ذلك إتعلم هلو إجيال هلو هنا رجلال ندمو إجي لم يعيو صوت منهم على اسمه ما يفلقوا يتفاجي على درقهم على درقهم بزي مكن هذا سرا هلو تسناكلو قرر نا يعني عمد تانوم عمسمتو مليون دولارس اسكرو يبالال بانك است گبطو ايه منگست ايه انفستي تدرگلت اگر كسرى لسو بچانو ميسد يا گنزك بانك يگبا اسكرو يبالال ايوتا من دسرنيا مالتنو
يا كوي كوي نا أون سراوي ساي سراسيكر بنزبو يوت أسندن بال أسرع مس percent دا مس متو مليون دالس مكفل على بين نيسون لما مكفل تشيتشي مالاوتا سلازي أون بماوك أتشو بس دي بسنة تروش نبا كونغرس وكل أما لاجل كم ربيع خزانة أوتا بنزبو تمرلسا إثيوبيا ماتتش إني هنا وين يجنان بحال نسون مسلمارا يتشالم لليوتشاكين لوطاتو نمسا لليوتشي عندو مجمرا يوطاو يمجمرا لجي عمس تامتونو ولتانيو لجي ولتامتوانو صوص تانيو لجي سدستورونو عال ليلاو زيانو يتولدو انني لجوش عمارني استمرو اجي منسات استمرو اهون اهون لجوشاكين اهون اجي منسات هاوكم زي بوتا سو يتيوبيا نملاهن. تعرفتون إن جميع ألفو هيش ما قلنا إنه تيار وقت نشتى كده ماله تعاقم. غني اللي نجوت جسنت تمرون يعديكوت. قام قاچون بس نسرات نمي ما يا تمارود. وزيسي ما توهن. بامارينيا نجي بانجليزنيا ينعكرون. تمر تويتن بميدو بغزه وند ما ماشوا شو سيدو وند ما ماشوا يدامو شو سيدو. بامارينيا نمي نعكرت. أماريا. يكروسو قام قامهونن. كالموك اتنسى زيس نونا بدنال بلسلتانا زاري بمولو عند عرفتنا جلمن نجر صوست انجليزنيا مش اتساس جبو اي نجرو امارينيا يا مراب شادل ايتيوبيا هولونو نا يان امارينيا استمرشون يا ساد كواتشو اهوني نجرالو باستم بماستماريم كورتو بتيادارلو. إندين ناستمار كواتشو. هول لغزي آن دابشا ودى أمريكا سيهد انجليزنيا لماوك دنكور نوي مسلوال. لمن دنو أمريكا المتوي ننقوان قصاهم ما دنكورو ماي مسلو. كانجليزوش بلاي ينورن سووش جنانن. انجليز زت ايمتو سبامتنو. إثيوبيا قد كريستوس بفي جمرا مستشا مثي نوريش نج. إنيا يالكورن ما نومي كورا إنيا كوي ما نكورا بس مكنا منو راسا تشنزك أرجن سلايينو أغراض تشنسلا سلالا لمنو لمن دنو تشاينا تنان تنستو زياسي درسو إنيا ودزيا ما ندرسو إنيا مريثنو ينسو يدهيي ووهاني يتانو وصونو يتانو يولي وطاتو هون يه أمريك هيك إترو مهيد سوريزك أرغو مهيد أمريكا نغر تقروشو إسر بيسي غبو كولي ما نمسو كبتو يولا كبتو يولا تأثر الوقت على مالات كابتو سلمي تاتك سريو كيتو لاي وردال يا إزي هاجر نجسل تاني هونو أبشا بمولو كيتو نجاس هيا نمير وردتنا إنيا سلطو نهزموشنا سلطو نهزبس النبال يكوين ينورن بالم لاي بكريستوس متنسان سووشنا بزي مكنيات كوراتي سمانيال إنيا هون إزي هاجر عند سانتيمير لينيم أبتوان عند بر زيادة ما عنده يدلنيم. يعني هي نعكر بشجر زيادة لكم. شجر بالله بتجزي على وطن. شجر سنور مهد. من طرو نعكر سنور. ممتات أي جبا ميجي رزيادة لوت. إننا إننا سنون تاني. منتي. مدرسة كوني أزجاج جوبة مكنيات هي سياسية ونجر ينتمي على يكاسة مسيرة سياسية وتوكلنا سوتا إثيوبيا نجر متوالي لبنيم إثيوبيا حزب مودا أمريكا لا يبزع سلهة ده بالا كنن كليلا وقال ناس توك بميل إثيوبيا أمريكا هيستوريكال سوسايتي ميل أقوى كونكوي قوام مي بزو امريكانوچ بالا سلطانوچ كله بارتيسيپيت ارغوان تيادرغو ايتيوبيان تاريخ نو ايتيوبيا ماچي نو كا امريكان غارا وداجنت يجمرچو انديت نو يجمرچو اند ليلوچو تلمامطا بقني بغزوت ادلم ب 1901 عامت امرت ماكنري ميبال بريزيدنت نبر يا بريزيدنت كسو كتلو تيد روزفلت نو
ما كان ريمي بارسوية إثيوبيا ماوك فلقة أن روبرت سكينر مي بارسو ودزي تلاك روبرت سكينر كأمريكا زي لما متات يعني أوروبلان اللبرم كزي لما متات بمركبنو بمركبنو كلهم جاي متاو هارر درس متو هارر لوراس مكون النبرو ساتشو غرفة كذا ودزي دمو بجمال النبى فرس نمتاو سيماتا يا زميلي لكن بيتها من قسطة كمامات النا يمجب بيتنا كمامات عدن كون هيدو بس زي ما هكل يا موت يا بريزيدنت السوسي موت تيد روزفلت قتله تيد روزفلت لوزيانا متبال اگر علش تنش اگر السان يسان يجزو بتن عمت لما كبر عز امني لكن قابز هاتشو عز امني لكن زي قابز هاتشو يتاي انت بريزيدنتنا كان يوجي قد منيستر قادم نجي متوالا درو إني كنو قصة نقص نين باندا قفجال مطعم بلو عالوت السنو مادن كوني تقبلو على هدوم صوم مالاكو أنا كزيا جمبران غدا جنتاج سنل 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 يما جمبرا يما جمبرا كياتي يوم مغر ينقد فقاد يسراف يسران انتل ولتاي تفرار رمنو كأمريكا غار اثيوبيا نج كمان نم كنا هندم كنا غريك كنا عرب ميبال نغير عنده فايدة ميلوم هلوم كنية تغسطوال إنيا جنال تغزان يانو مياكورا ينين يانو نلان تزاري وطاتوش مطاقوت فرنج مهون تلق نغري مسلاح چوال دي ثمان كت نياكو ثمان كت عندو زياد ايبنو عندو كينو عندو بتعمي كوران تالاق سوشنا نا بزي مكنياتنو ني إثيوبيان ما كبرو مودو ممت من ترسل لن يمون بانتنبو زيغر نبرت هابت نورو نادل ممتو يجرين تاريك يجرين صولا مكالاك بين ممتو لجوشه من دمتو فالغالو من نصابي كان هنوال باتمازنا لزابا مصادقي نمتا غفتشن وجودي جادل يصادق كوشه زيغر ولدى سيلينا بر جديتي بيتا لكا جنش تالاكا جر كتالاكا تالاكا جر كتالنا شوى غير تالنا شوى أمريكان نج يسوس متوام التاريخ نو إثيوبيا يا مستشي زمن وهم يسوس تشي زمن تاريخ نادلات تاريخ أчин نمو يقول لاчин منو ياند يتقريب يشاد اللهم يروم واد اللهم يقول لا يتاد اللهم يكفى اللهم يأمارا بيشاد اللهم يقول له تاريخ نو أي نس أنت نورون إثنين يوم ما غير هيدن ندل باчин تناقعرين أنت أчин سان دفع إثيوبيا نبلا منو تاني أمشي أنا إني أبي تجنن عند ليلة أجر نس أنا يبلوه إلهم من علبات من علبات جابان توني هنا جابان من داغستان إثيوبيا يجيب بفصل عنقتون أيده فهم قال ما هو إتنسى أهون النافر هنا قن النمل سالر سلامكم أتى ولا شو كبرت تشو ده ناي هنا ويا سؤال له قدي دجاج من دجاج من ده نجار كت إثيوبيا هلو نجار علاط هلو نجار በጣም የሚገርም ነገር አሜሪካኖችም ሆኑ እንግሊዞች ወይ ፈረንሳይ ወይ ጀርመን የተፈጠውን ማዕድን ከአፍሪካ ወስደው እንደገና ነሱ አንጥረው አጣርተው ለኛ መልሶ ይሸጡልናል ወይም በርዳታ ሲሰጡን እጅ የነሳ ምን ይቀበላው እኛ ሰልጠን አውቀን በትክክል እንሰራ ኖሮ ያንን ሁሉ እናስገብር ነበር ያንን ለመውሰድ ነው አሁን አሽቆ عشان بكم يطبقون إني أقوله نقدر يعلننا من نقدر يعلنهم يعني اللي مجلسنا وطاتو يعني نديوك نمفرد لكم وطاتو دمو كتش ورسائهم تطاترو سرط كسر رأي تيوبيا بونا تقوله نقدر عدل قن يما يسر رأي منك سيستم عدلنا يا مشاشالي نور بطلو ياسو عدلو إني انجدي اسكموت رس تورثامي بال نقدر علاوكم የሚችለውን ነገር ሁሉ እየሰራ ነው ሞት ነው ፈልገው አቀማጥ እቺ ከቤት መነቃነቅ እስከቻልኩ ድረስ ሁሉ ነገር ያደረኩ ነው መቆየው እጽፋለሁ እኔ በቀን 4 ሰዓት ብቻ ነው መተኛው በ4 ሰዓት ውስጥ ማታ ወደ 7 ሰዓት ተኛለሁ ጧት 11 ሰዓት 12 ሰዓት ነቃለሁ
ከዚያ በኋላ ኮምፒውተር ላይ ነው መቀመጣው እጽፋለሁ አስተያየቴን ማንንም አልፈራም ማንንም እንዲፈራኝ አልፈልግም እኔ ጋር ደሃ የለም ጌታ የለም መኳንንት የለም ትንሽ የለም ሁሉ እኩል ነው እና ያንን ሁሉ አስተያየቴን ሁሉ ጽፋለሁኝ እና እንደሱ ነው ማደርገው የጻፉት የተጻፉት አንዱ ትሩዝ አባውት ኃይለ ሥላሴ የሚል የሥላሴ ኃይለ ሥላሴ ሁለተኛ ታሪክ የሚል በእንግሊዝኛ የተጻፈልኝ ሁለተኛ ዘ ቢትራይል ኦፍ ኢትዮጵያ የቅድም ይዘዋል ዘ ቢትራይል ኦፍ ኢትዮጵያ የሚለው ያኛው ዘ ትሩዝ አባውት ኃይለ ሥላሴ የሚወራውን ነገር ውሸት ነው ሐሰት ነው ትክክል አይደለም ለማለት ነው ከኤቪደንስ ጋር ነው ከማስረጃ ጋር ለብትራይል ኢትዮጵያ የሚለው ምንድነው ትንሹን ልጅ የገና 6 አመት ልጅ ያለ ዋይት ሃውስን ላስጎበኘው ይሄድኩኝ ይሄ ሲሄድ አንድ ቦታ በሙሉ የዓለም ታላላቅ ሰዎች የአፍሪካን ተው ታፍሪካ ጻለ ስላሴ ብቻ ናቸው ሌሎች ታላላቅ ሰዎች ተባሉት ካጽያ ያለ ስላሴ ጭምር እንትን ነበር እንዳው አውልት የተሰራ ፎቶግራፍ ነበር ግን አሁን ነቅለውታል በኋላ እንዴት ይሄን ነቀላል አልኩና በጣም ተናድጄ ነው የዋይት ሃውስን አንድ ኦፊሻል አነጋገርኩት ከዛ በኋላ በጣም ምርር ብዬ ነው እንዴት እንደያረጋላችሁ ወዳጅነን ከዚህ ጊዜ ቀድመን እንዳልኳችሁ ከዚህ ጊዜ ጀምረን ወዳጅ ነበርን ኮራ ብረን ዘመትን እናም ስላቸው በስንተኛ ጊዜ ግድ ለሚመለሳል አለ ተመልሼ ሲሄድ ፎቶግራፍ ቆም ተመልሷል ከዛ በኋላ ዘ ቢትራይል ኦፍ ኢትዮጵያ ኢትዮጵያን ከዷት የሚል ነው በቁጭት ነው የጻፍኩት ይሄን መጻፍ እና ይሄ በእንግሊዝኛ ነው እና አሁን መጽፈው ስላጻ ኃይለ ሥላሴ የጻፍኩ ነው ሁሉ ሰው ያቀል ስላጻ ኃይለ ሥላሴ ግን አንዳንድ የሚዘለሉትን ነገሮች በግልጽ ማንነታቸውን ምን እንዳደረጉ ከማንም ጋር ላወዳድራቸው አልችልም ምክንያቱም አጠገባቸው ቀርቶ አሽከሮቻቸው አጠገብ ይደርሱ እንኳን የሉም ከመሪዎቹ ማለት ነው ስለዚህ እሳቸውን በታላቅ ደረጃ እሳቸውን ታሪክ እየጻፍኩ ነው አክቹዋሊ ጨርሼዋለሁ ግን እናንተ ግን ማሳተሙ በጣም ከባድ ነው 2 ሚሊዮን 3 ሚሊዮን ይላሉ እና የኔ ሽማግሌ ከየት ያመጣል ያን ሁሉ ብር ይሄ ነው እንግዲህ ያለኝ በእውነቱ ከሆነ እኔ ኢትዮጵያ ምን አታተቸገረች የምትለውን መጽሐፍ ሰው ሁሉ እንዲያነባ ትፈልጋለሁ ግን ተጽፎ ቁጭ ውሏል ማንም አልገዛም እና አንዱ ጃፋር ጋር አለ ሌላውም ወደ 4 ኪሎ ምናምን አለ ግን መጽሐፉ አልተሸጠም ኢትዮጵያስ ማንበብንም ቢማር በጣም ጥሩ ነው መጽሐፉንም ብትገዙና ብታነቡት ያላነበባችሁ ብታነቡት ደስ ይለኛል ኢትዮጵያ ሁሉ እንደው የእንትን ምንድነው ይሄ የፊልም አይነት ልብ ወለድ ብቻ ሳይሆን እንዲህ አይነቱንም ትክክለኛውን ታሪክ ሁሉ ቢያነበው በጣም ደስ ይለኛል እና ኢትዮጵያኖች በሙሉ ይሄ ኢትዮጵያ ምን አታተጀገረች የሚለው መጽሐፍ ቢያነበው ደስ ይለኛል ለኔ ለገንዘቡ ብቻ አይደለም ገንዘቡ ይመጣል ብዬ አይደለም መጽሐፍ ጽፈ ገንዘብ አታገኝም የጻፍክበትንም ካገኘ ጥሩ ነው ግን ታሪኩን ሰው ቢያቀው ሁኔታውን ቢያውቁ ጥሩ ነው ከሚል ነው ና እንደሱ ብታደርጉ ጥሩ ይመስለኛል Now God.